هيء انهن ڏينهن جي ڳالهه آهي، جڏهن پاڙي جي چيڏين سان گڏين راند رهڻ لئه ناني نموري جي گج جا ٽئونر لڪي لڪي ٽوڙيندي هيس. شام جو ناني نموري منهنجون گڏيون جانچيندي گج جا ٽئونر گڏين تي ٽاڪيل ڏسي دڙڪا ڏيندي هئي. روشنا، ڪونج ۽ آئون ڳوٺ جي ڀر واري واهه تان لئين جا ٽارا ڀڃي موٽنديون هيونسين ته چاچو بخشو ٻڪرين جا ٻه ٽي پهرو وڙڪائيندي نظر ايندو هو. چاچو بخشو اصل ڪلار جي تڙ جي نالي سان ٿر جي ڪنهن ڳوٺ مان لڏي آيو هو. چاچي بخشو جي ڪا وڏي فيملي ڪونه هئي. سندس گهر واري ڦاپو ۽ کيس اولاد ۾ صرف هڪڙي ڌيء سلميٰ هوندي هئي. سلميٰ اسان سڀني کان عمر ۾ ٻه سال وڏي هئي. تازو لڏي اچڻ ڪري سلميٰ سال کن اسان جي گهر اچڻ کان حجاب ڪندي هئي، پر جيئن جيئن وقت گذرندو ويو، تيئن تيئن اسان جي ۽ سلميٰ جي وچ مان وڇوٽيون ختم ٿينديون ويون. چاچي بخشو جي ٿر ۾ ذاتي زمين ڪونه هئي ۽ ٻيو ته ڏڪارن مٿان ڏڪار پوڻ ڪري چاچو بخشو ٿر وڃڻ وساري ويٺو هو. ڪونج، روشنا، سلميٰ ۽ منهنجو جوڙ به اهڙو جس وٺي ويو، جي ڪلاڪ هڪٻئي کي نه ڏسون ته ڏينهن صدين جيڏو بنجي پوندو هو. چنڊ جهڙو گول چهرو، کير جهڙيون اکيون ۽ ڊگها وار سلميٰ جي قد بت تي اهڙو ته ميچ ڪرڻ لڳندا هئا جو کيس ڏسڻ کان پوء ائين محسوس ٿيندو هو ته رب پاڪ گلابن جي پنکڙين ۽ موتي جي ارگ سان سلميٰ جي بت بدن جون بيهڪون پيدا ڪيون آهن. وقت جي نم مان ڏينهن جون نموريون ڇڻنديون ويون ۽ سلميٰ ٻاروتڻ جون حدون پار ڪري جواني جي واٽ تي پير پائي ورتو. هڪ ڏينهن سلميٰ راند تي ڪونه آئي ته اسين کيس وٺڻ ويونسين. سلميٰ جي ماء ماسي ڦاپو اهو چئي اسان کي واپس موٽائي ڇڏيو ته ڇوڪري هاڻي جوان ٿي وئي آهي، تنهنڪري راند تي نٿا ڇڏي سگهون ۽ پوء ڪڏهن ڪڏهن سلميٰ جي ڳوٺ اسان جو وڃڻ ٿيندو هو ۽ ڪڏهن ڪڏهن سلميٰ ماسي ڦاپو سان گڏ اسان جي ڳوٺ ايندي هئي. وقت هلندو رهيو ۽ سلميٰ ڏينهون ڏينهن سونهن جي قدرتي نکار سان نکرندي رهي. جڏهن سلميٰ جي حسن جون ڳالهيون سندن اصلي ڳوٺ ڪلار جي تڙ پهتيون ته سندن مٽ مائٽ چاچي بخشو کي پنهنجائپ جو احساس ڏئي واپس ڳوٺ هلڻ ۽ سلميٰ جو رشتو ڏيڻ لئه زور ڀري ويٺا. بار بار انڪار ڪرڻ کان پوء به برادر چاچي بخشو کي واپس هلڻ واري ڳالهه مڃرائي ورتي. ياد اٿم ته نوان واهوندا وريا هئا ۽ خوشبو خوشبو انهن ڏينهن ۾ شام ويلا ماسي ڦاپو اسان جي گهر اهو نياپو کڻي آئي هئي ته سڀاڻي شام جو اسين واپس لڏي وينداسين. سلميٰ چيو آهي ته ڪونج، روشنا ۽ سمرا کي چئو ته مون سان ڪچهري ڪري وڃن ۽ ٻئي ڏينهن اسين سلميٰ جي گهر وياسين ته گهر اڳيان بيٺل ٻٻر جي وڻ جي ڇانء ۾ پراڻي گهر جا ڪجهه ڪاٺ، چار ٻڪريون، ٻه ڀڳل پيتيون، کجي جي واڻ سان واڻيل ٻه پراڻا منجا، ڪجهه رليون ۽ ڪاٺ جا ٻه گندلا ٿر وڃڻ جي انتظار ۾ بيقرار هئا. پر سلميٰ اسان کان الڳ ٿيڻ واري درد ۾ زارو قطار روئي رهي هئي. ٻٻر جي ڇانء ۾ سرن جي اڌڙن مان چلهه ٺاهي ماسي ڦاپو چانهه تيار ڪئي. چانهه پي اڃا ڪوپ رکياسين مس ته گاڏي اچي وئي. گاڏي جي اچڻ تي اسان جي ڪنڌ ۾ ڀاڪر پائي سلميٰ اوڇنگارون ڏيندي رهي ۽ سامان گاڏي ڀيڙو ٿيندو رهيو. بس وڇوڙي وٿي پيدا ڪري وڌي ۽ مجبور سلميٰ کي اسان جا لاڙ پٽ ڇڏي گاڏي ۾ سوار ٿي ٿر وڃڻو پيو. منٽ ڪلاڪ ۽ ڪلاڪ پهرن ۾ بدلبي ڏينهن ۽ ڏينهن سالون ٿي توڻي جو هاڻي ڪافي عرصو گذري چڪو آهي ۽ خبر اها به ناهي ته سلميٰ ڪهڙن حالن ۾ هوندي پر اڄ به جڏهن مينهن پڄاڻان سلميٰ جي پراڻي پڊ تان گذر ٿيندو آهي ته سلميٰ جي پڊ آثارن جي مٽي ۾ سلميٰ جون پراڻيون اڌ ٽٽل گڏيون، ڪجهه چوڙين جا ٽڪر ڏسي مون کي سلميٰ بي اختيار ياد ايندي آهي. اکيون برسي پونديون آهن ۽ سڏڪن جي آلاپ سان ماضي جي جهروڪن ۾ گم ٿي ويندي آهيان. اکيون بند ٿين ٿيون ته گول چهري، کير جهڙين اکين ۽ ڊگهن وارن واري اها سلميٰ گڏيون هٿ ۾ کڻي نظر اچي ٿي. سلميٰ، تون هتي؟ ها سمرا! ها سمرا، روشنا، ڪونج ۽ توسان راند رهڻ آئي آهيان. ڪيئن پئي گذري سلميٰ؟ بس گذري پئي سمرا. اتر ورندا آهن ته لاڙ ياد ايندو اٿم. منهنجي ڳوٺ مٿان مسافر ڪونجن جا ولر مٽيندا آهن ته اوهان ڏانهن سلام اماڻيندي آهيان. ڳوٺ مان ڪو اٺ پلاڻجي نڪرندو آهي ته دل چوندي آهي ته لاڙ لڏي اچجي پر ڇا ڪجي سمرا وقت اڳتي نڪري چڪو آهي ۽ ماڻهو وقت اڳيان مجبور هوندو آهي سمرا توکي به پتو هوندو. اسان جي رهاڻ اڃا رس وٺندي وڃي ته سلميٰ جي گهر اڳيان بيٺل ٻٻر جي وڻ مان پکين جي ٽاهه سان اچانڪ ڇرڪ ڀريان ٿي. اکيون کلن ٿيون ته سلميٰ گم ٿي وڃي ٿي ۽ آئون اڪيلي انهي ويران پڊ تي رهجي وڃان ٿي. ماضي جي مٽي ۾ صرف پراڻين گڏين جيان، ها آئون اڪيلي ئي اتي رهجي وڃان ٿي. نئون همسر نه ٺاهيوسين، نئون دلبر نه ٺاهيوسين، اوهان کان پوء اسان سائين، نئون ڪو گهر نه ٺاهيوسين. ائين ناهي زماني ۾ هلڻ وارو نه ڪوئي هو، ملڻ وارو نه ڪوئي هو، کلڻ وارو نه ڪوئي هو، اوهان لاء اکين ۾ ڪو نئون منظر نه ٺاهيوسين.